إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده صلی اللہ علیہ وسلم
تو ایک من سفرمان ایمان کو اللہ تعالیٰ سے بڑھانا ایمان اتھے کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم سے اس رسالت اس نیز رسالت مانی اتھے کر فرشتن پر یقین کہ فرشت شیر یا اتھے کر اللہ تعالیٰ سے کتاب ان پر اتھے کر آخرت اس پر اور تقدیر کس خور اشار اس کر آت اندر فرموک اک اہم چیز سو قیامت اس پر ایمان یعنی اتھے کر اللہ تعالیٰ اس پر ایمان انم چو لازمی تو ضروری اتھے گا چھ ضروری آخرت کس دہس پہ ایمان ان اگر اس وچو مشرقین مکہ تو مسلمان درمیان ساروی کھت بڑ فرق یہ کہ مشرقین مکہ اس اللہ تعالیٰ اس مان مگر یت چیز اس پہ تمہ بڑ اشکال گو سوس آخرت دہ قیامت کس دہس پہ گو تمہ بڑ اختلاف تم اس ونان ایدا متنا و کنا ترابا کیا یم سات میز مرو میز گھس اس کیا پہ دمو بی دوبارہ زندہ کر یعنی ات چیز پہ اس تم یقین کی گو ایمان بالآخرہ تہ ضروری آخرت پہ یقین آخرت پہ ایمان تھون یہ لازمی تو ضروری مگر چونکہ بہ کرات من ات مسلس اندر ونکس تھوڑا بہت کی وضاحت بلکہ بہم بیس اکس اہم موضوعس من سو قیامت دہ شفاعت مسلہ یہ ایمان اہم رکن یا اہم جز ونو مسئلہ شفاعت قیامت یعنی بپا گس قیامت کس دہس پہ اختیار سفارش کرن اللہ تعالیٰ سند عذاب نش بچا اتھس عمومی طور ون شفاعت یا ون مسئلہ سفارش چونکہ یہ ایمان اخ لازمی حصہ ات انکار کرن چھ قطن تہ جائز کہاں دپ نہ شفاعت مسئلہ چھ امہ موضوع اہمیت کیا سمجھو تھی یت پہ کہ ات من طبقہ دونوے افراد و تفریح شکار اخ طبقہ یو زن مکمل طور تمن انسان تہ شفاعت اختیار بخشن یمن نہ دینش کیا پنہ پانش خبر آسان بیاکھ طبقہ سو یو زن سرے سے انکار کران چھ کہ شفاعت وجود چھ مگر اس مسئلہ کے اعتدال چھ سون عقیدت یقین چھ کہ شفاعت قیامت دہ واریہان اختیار اللہ تعالیٰ دی واریہان اختیار یم زن سفارش کرن بندن ہند خاطر تمن یس سختی آس عذاب اس آس اللہ تعالیٰ دی کس بندس اختیار سہ کر تہندس حقس من سفارش اور تم گھن تمہ عذاب تو تمہ مصیبت تک آزاد مگر یہ صرف اتنا یوت یوت تھون یاد کی کہ بس شفاعت کرن تو یمس میں خوش مطلب فلائن کر میں سفارش تو بس سی کر سفارش ات پن شروط ات پن باضابطہ مسائل تمن مسائلن پہ کرو اس مختصر یتس یت مجلس اندر وضاحت اور رب العالمین کرو دعا اس دین ات حقیقت کس معاملس اندر صحیح رہنمائی ہند توفیق آمین یا رب العالمین گڈ کر بہ ابتدائی کی آیات تہ برو کن پیش تاکہ اس مسئلہ نویت سمجھ کیا رب العالمین فرماون سورہ نجمس اندر آیت نمبر 70 اندر وکم من ملک فی السماوات اور کت فرشت آسمان اندر لا تغنی شفاعتهم شیئا کہ تم اگر سفارش کریں تم سفارش ہند وات کہیں نفع یعنی ملائک آسمان من اگر تم ویچن سفارش کریں تہن سا سفارش لگ نہ کن الا من بعد ان یعذن اللہ الا کہ تمن دی اجازت رب العالمین یعنی اگر تم پنہ مرضی ویچن سفارش کریں تمن ہیکن نہ سفارش کریں اگر تم سفارش کریں تہ تم سفارش سی ہیکن نہ کان مکلت یہ فرشتن ہند حال مگر رب فرماون الا کہ تمن دی رب العالمین اجازت لمن شاء لمن یشاء ویرضا آکس اللہ تعالیٰ سن مرضی گوڈنیت کہ فلان امس ملکس دی اللہ تعالیٰ اجازت
دوم گو یم سندس حقس من دس اجازت تیلے ہے یہ شفاعت فائدہ واتن یعنی ز چیز فرمائک اتس اخ تمس انسانس تمس شخصس یوزن سفارش کر امس گوس گو اجازت آس رب العالمین سن کن سکار سفارش دوم چیز یم سندس حقس من سفارش ویس کر تمس گوس اللہ تعالیٰ رز آ گڑ گوس اللہ تعالیٰ سن مرضی آس کہ یہ ہم سنس حقس من سفارش کر تیل سفارش ممکن نت دے نی سفارش فائدہ کہیں اتھے پہ فرماو رب العالمین یتس آیت الکرسی ونن من ذا الذی یشفع عنده الا باذنہ اس بار بار سے نماز پتہ پڑھ اور پڑھیں اس آیت الکرسی یزن چھ یہ گس پڑھیں نماز پتہ فرمو کہ اس آیت الکرسی نماز پتہ پڑھن چھ تمس تو جنت درمیان موت یوت فرق روزان ات آیت الکرسی اندر اللہ تعالیٰ فرماون من ذا الذی کس ذات کس یشفع عنده الا باذنہ کہ سہ کر اللہ تعالیٰ سند دربار سفارش چھا کہ اللہ تعالیٰ سند دربار سفارش کرے ات ون استعفی انکاریہ یت مزن سوالیہ اندازس من اللہ تعالیٰ کر مگر مطلب کہیں اختیار کہ سہ کیا کر اللہ تعالیٰ سند دربار سفارش الا باذنہ مگر تیلے یل تمس اجازت دی رب العالمین گو اگر کھا دے پن مرضی بہ کرا فلان سن سفارش یہ تیتس کالس ممکن کی ییتس کالس تمس اجازت دی رب العالمین ییتس کالس نا اللہ تعالیٰ تم سندس حقس من یہ فیصلہ کر کہ امس اختیار یہ ہے کہ سفارش کرے اللہ تعالیٰ سن دربار اتھے پہ اللہ تعالیٰ فرمان سورہ طہٰ اندر آیت نمبر 79 اللہ تعالیٰ فرمان یومئذ لا تنفع الشفاعۃ قیامت کی دعا ہیکن کنسی ہند شفاعت سفارش نفع واتن قیامت کی دعا ہیکن کنسی ہند سفارش نفع واتن الا من اذن له الرحمن سوائے تم سند یوت یعنی تمس انسان سن سفارش ہیکن نفع واتن تمس اللہ رحمان اجازت دی اب فرمان وردی له قولا اور یم سات سفارش کر تک اللہ تعالیٰ تم سن تک سفارش رز آس یعنی یم سندس حقس من سفارش کر اللہ تعالیٰ رز آس تات مز تو تیل ہک سہ نفع واتن نت ہک نفع واتن خلاصہ کلام یہ کہ اس پانے بنانا کہ فلان صاحب اس فلان صبس نش امید کہ سہ کر سفارش تک کنسی اختیار تھی ییتس کالس اللہ تعالیٰ اجازت دی سورہ زمر اس میں ابتدا من آیات کر تلاوت اللہ تعالیٰ فرماون ام اتخذوا من دون اللہ شفعاء کیا یمو اللہ تعالیٰ برائے تک شفاعت کرن وول کا سفارش کرن وول بنومت قل اولو کانوا لا یملکون شیئا کیا یم امی باوجود تہ بنان سفارش در کہ تمس آس نا تمس سفارش کرن والس کا اختیار سفارش ہوں ولا یقلون اور بے آس نمن عقلی اللہ تعالیٰ فرمان قل اللہ الشفاعۃ جميعا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کریو اعلان کہ شفاعت سور اختیار چھ اللہ تعالیٰ سے ساتھ قل اللہ الشفاعۃ جميعا یہ اللہ تعالیٰ سے اختیار سبری سور شفاعت لہ ملک السماوات والارض تم سوزی بادشاہیت چھ آسمان مز تہ زمین مز تہ ثم الیہ ترجعون تو ساری چھو تم سے اللہ تعالیٰ سن بیو الغرض شفاعت چھن سانی مرضی تحت کہ یوس اس خوش گسی سہ کھاڑون اس سفارش ہندس ات درجس پہ نہ بلکہ چھ لازمی تمس گوس اجازت آسن اللہ تعالیٰ سن یہ سفارش کر اور یم سندس حقس من سفارش کر تمس تہ گوس آسن اجازت اللہ تعالیٰ سن حتیٰ کہ نوان یہ مے کرزیو معاف یہ نوان یمن کھنہ متن جادوگرن پیرن فقیرن پہ دپان یمے کرن شاید شفاعت یہنز کیا کت اللہ تعالیٰ سندس دربارس اندر ات مسلس اندر انبیاء کرام تہ محتاج ات انبیاء کرامن تہ ات مسلس من اختیار بہ ون تہ حدیث مبارکہ
صحیح بخاری کتاب الرقاق صدر شکر بیان امیر المؤمنین فی الحدیث ابو ہریرہ رضی اللہ عنہ فرمان فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم اور صحیح مسلم صدر کی حدیث مبارک فرمان لن ینجی احد احدا منکم عمله میرے ساتھیو تہ من ہوں تم سوز عمل بچوئے کسی ہوں پن عمل بچوئے نجات دت قیامت دو قالو صحابہ کرام لگ عرض کرنے وما انت یا رسول اللہ اے ٹاٹ نبی صلی اللہ علیہ وسلم کیا تہز عمل تہ ہکنا تھی فائدہ واتن قیامت دو اتس تر تھی فکری یوز مت پیرن تو جادوگرن دن اختیارات پہ دن تم کر سفارش رب سند دربار پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کسی دی نا تم سن عمل قیامت دہ فائدہ عرض کورک اتس تہز عمل تہ تین تہز عمل فائدہ جواب دیت نبی رحمت صلی اللہ علیہ وسلم ولا انا میان عمل تہ ہک نا فائدہ واتن قیامت دہ الا ان يتغمدني الله برحمته الا كم يوال بن رحمت سيد پروردگار ايش فرمان جناب محمد رسول الله صلى الله عليه وسلم دلت کا انسان دے کے یہ نہ عمل فائدہ دی نہ عمل کت کرو نہ صحیح مسلم کے حوال فرمو وسددو فرمو وسددو شارح نے فرمو سددو مطلب کو الاستقامت على الطريق الحق فرمو استقامت ہائیو حق چو وید پہ اگر تو حق اس پہ چھو تیر روزو مستقم ات پہ تیر روزو ڈٹ ات ات پہ اگر تو عبادت گزار چھو فرما بردار چھو تیر روزو وید پہ امید مہاریو مگر فرمو شارحین فرمو ہے مطلب کو حق اس پہ روزو ڈٹ من غیر افراد و تفرید نگش تو اتمس افراد آسن تو نہ تفرید یعنی نگش تو بالکل سنین ترائیت مسئلے اے وقت چھ عبادت کریں اور نگش تو حد ڈالے بلکہ اعتدال سان روزو عبادت کریں اللہ تعالیٰ سن دربار کرو اللہ تعالیٰ تو یہ پن رحمت سے ولو اور تہذ عمل ہکن پت پت فائدہ واتن اس لیے یم ساتن اس ونان چھ فلاں شخص فلاں صاحب یمن چھ کا اختیار یم چھ پان مسکین غداگر محتاج اللہ تعالیٰ سن دربار اور اس تھو یمن پت امید لاش لاش نہ حاصل پت کہین اللہ تعالیٰ دین اس نجات ونو زن شفاعت مسئلہ چھ یہ سمجھو تھوڑا دل کیو کرو بوجھو یہ کات شفاعت کت چیز ون سفارش کت چیز ون گیم زو چیز آپ وسیل وسالت تو شفاعت یہ الگ الگ زو چیز اڑھ دپان ہے اس دپان ہے تہ کی فلان شخص وسیلان ات مجھے تھی مو شفاعت مان اس کریں سفارش وسالت مسئلہ الگ یہ الگ چیپٹر ات پہ کرو ان شاء اللہ مفصل بحث مگر یوں زن یہ شفاعت مسئلہ یہ الگ موضوع اور یہ موضوع کرو ان شاء اللہ اتنا واضح واضح کہ شفاعت کت چیز ونو سفارش کت پہ گھن علماء کرام شفاعت تر قسم کرن بیان یہ بوجھو پور گار سان تر قسم کرن شفاعت بیان سفارش بیان کہ کت پہ ہکن سفارش گھت اور اللہ تعالیٰ سن دربار کس سفارش گھ گوڈنکی فرمان شفاعت وجاہ وجاہت معنی گو روح دبدب یا دبوز خوف یعنی کہ کر سفارش قبول مگر کت بنیاد پہ کہ سہ آس تمس کھوچن سہ آس تمس کھوچن سہ دب اگر نو سفارش کر قبول خبر یہ وات نقصان گو یہ گو تم سندس روبس تو دبدبس تل امہ موجود کرم شفاعت قبول ات شفاعت وجاہت دویم گو شفاعت محبت شفاعت محبت گو یت کہ کس ہندس محبت مز گھو مجبور سہ دب اگر نو ام سفارش قبول کر خبر یہ گھم ناراض امہ موجود آس تمس ام چی تھر ام خوف یہ گھس ناراض سہ کر تم سفاعت قبول ات ون شفاعت محبت تریم قسم شفاعت شفاعت رحمت شفاعت رحمت گو کر رحم و کرم تھی رحم و کرم کس بنیاد پہ کر سفارش قبول وی بوجھو تفصیل شفاعت وجاہت مثال ون بادشاہ
بادشاہ سندس دربار درو اخور ان مگر یہ پروفیشنل ثور یہ کنٹنیو ہمیشہ ثور کران اور یہ بادشاہ سندین قانونن ہمیشہ خلاف ورزی کر یہ آو بادشاہ سندس دربار اندر گرفتار کر بادشاہ یسان کہ بہ امس سزا کیا مان قانون مخالفت کران بیش بار بار ثور کران بادشاہ یسان کہ بہ کرا بہ دما امس سزا مگر امس ٹھور یہ ٹھور یت پاٹ کہ امس ثورس رشت ام سن وزراہن سی وزیرن سی بادشاہ سند وزیر ام رشتہ دار امس ثورس بادشاہ سز چاہت کہ بہ دما امس سزا مگر امس خوف ام سند وزیر امس سفارش کر ہت تر ویار وی گیس معافی سان طرف ترین وی یار بادشاہ دپان بہ یہ رجیکٹ ام سز شفات ام سز سفارش کر رجیکٹ مگر خوف امس ہپور کی خبر یم وزیر ما کریں مے بغاوت یم ما پلٹائن میون تختے اس لیے امس تھار یہ دپان ہے مے کت یوت نیا ثور سنس بلائے مے بچ پن بادشاہ یہ گو یہ آو یہس روبس تو دب دبس تل ام موجب کریں یہ شفات یہ سفارش قبول ات ون شفاعت وجاہت اللہ تعالیٰ سن دربار گھنہ شفاعت وجاہت اللہ تعالیٰ ما کھوچ کنس خبر اگر نم یمس ولی سن سفارش کر قبول اگر نم یمس یت بنمت فلانس خدمت سن سفارش کر قبول فلانس جادوگر سن سفارش کر قبول تو یہ وات نام نقصان رب سن دربار سن یہ چیز ربن کور اکس قومس عذاب فدم دم علیہم ربهم بذنبهم صبا رب العالمین فرمان تس قومس کھڑ مے گریخ پت تلے پت کورمک ستریر ولا یخاف عقباها اور تہس انجامس پہ مے خوف رب العالمین چھ ون خوف ات قومس کور مے یہندو گناہو ہند وجہ عذاب یمن کور مے سرسی تتر بتر یمن کھڑ مے تلے یت زمینس گریخ اور یم سن مے تباہ تہ برباد کر خبر ون ما رٹ مے ات پٹ کا رب فرمو ولا یخاف عقباها یہندس ات انجام بدس پہ اللہ تعالیٰ سن خوف وہ یہ شفاعت وجاہت رب سن دربار ربس کنس ڈر تو خوف دویم گو شفاعت محبت بادشاہ سندس دربار اندر آو ثور ان اور یہ ثور پروفیشنل ثور اتھے کٹ یہ مجرم اس مخالفت ہمیشہ کران بادشاہ سندین احکامن ہند بادشاہ سند قانون پھٹرا اور بادشاہ یسان کہ بہ دمس سزا مگر امس ٹھور یہ ثور ام سند خاندارن ہند رشتہ دار یا ام سندس نیچیس کھانا قریبی دوس یہ دربار اندر اننا آو بادشاہ دپان بہ دما امس سزا مگر ام سند نیچو یا ام سز خاندارن آئے ہتس تر یل بادشاہ ٹھور ون اتس خاندارن ہند محبت اگر نم یہ سفارش مون یم گھن ناراض گھس گرس اندر مسلہ کھڑا تیت گو بہتر چھس بلائے سن یل ام کر یہ سفارش قبول مگر کت بنیاد پہ محبت کس وجہ پہ محبت اندر پھسو یہ ام دب ام سم گھن یہ ناراض اس لیے بہتر یہ چیز کرو امس دمو نا سزا تھی رب سند دربار سن شفاعت محبت تہ اہن اس اللہ تعالیٰ سن محبوب آسے اللہ تعالیٰ سن ٹوٹ آسے اگر نا اللہ تعالیٰ تم سن کت مانے یہ ممکن کہ سہ شخص گھس اللہ تعالیٰ ہس ناراض رب العالمین امی وم گمان رب العالمین امچ پریشانی کی کہ مے گا کانز تو مے گا کانز شفاعت محبت اصل مگر یہ ون کیا دپک خدا کا پکڑا چھڑا خدا کا پکڑا چھڑائے محمد محمد کا پکڑا چھڑائے نہ کوئی دپک اگر اللہ تعالیٰ کنس رٹ تمس ترائے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا مگر اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنس رٹ تمس ہوں کہیں یل تر تیل گو نا اتس نبی رحمت صلی اللہ علیہ وسلم دس اللہ تعالیٰ سی کھت زیادہ درجہ اللہ تعالیٰ کھا چیز گھن مگر تم سنس ویسنس مجھ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دخل اندازی کر بزام یم حالانکہ یہ صحیح کر یہ شعار ونن وول ون کہ اللہ تعالیٰ اگر ویسے کھانے سزا دین نبی کریم صلی اللہ علیہ وسلم ویسے تو بچو سہ انسان مگر اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم کنس رٹ پہ ہوں تمس کہیں مکلت نش شفاعت وجاہت تصور نش اتہ شفاعت محبت تصور تریم گو شفاعت رحمت
یہ زن اصل سون موضوع شفاعت رحمت مانو تھی یت بادشاہ سندس دربار درو ثور یہ آو گرفتار کر مگر امس شخص سنس یہ ثور کرن وول ام سادشاہ پتہ کہ یہ اس ثور کرن وول یہ اصل انسان امس کیا غلطی گئی ام کر ثور امس کیا وجہ گو گئیس بچورس غلطی مجبوری پیس کا مصیبت آس کا یہ گو مجبور ثور کرنے خاطر وی بادشاہ سندس دربار اندر آو بادشاہ ام سند پاسٹ پتہ ام سند پتم حالات پتہ ام سند زندگی پتہ کہ یہ مون فرما بردار یہ ثور کرن وول کی مگر آج غلطی گمت ویسے بادشاہ کی امس گھن سزا لگن مگر بادشاہ سن قانون تھی یپ قانون تھی گھن پھٹن اگر بادشاہ دب سو امس نیر ثبوق یل نیر ٹھیک پرواہ کی ممکن بیس ما لگہ ہوا ام سیل تھوک مے تر پگہ یل ویت کی حسابہ کرن کہ قانون تھی گھس برقرار روزن اور یہ شخص تک سزا نش بچن ام خاطر شفاعت رحمت لگن بکار وچو کت بادشاہ ون پن وزراہن کن وزیرن کن ہے مے ون یمس کس سزا دمو اہن سزا مقرر ثور سند خطر یہ وزراہن تہ پتہ یہ بادشاہ تہ پتہ مگر بادشاہ کیا ون ہے امس کس سزا دمو وزیر سمجھان ام سی بادشاہ یسان یہ ترو یل کی وزیرن تہ حالت پتہ بادشاہ دپان بادشاہ سن مقصد یہ کہ یہ تراؤن بہ یل مگر یہ تھی امس سفارش کرو وزیروں مز وزیرہ کھڑا گھن ہتہ یہ رت انسان گئیس بچورس غلطی آج حس دس معافی ترم یل بادشاہ دپان ترم یل ات ون شفاعت رحمت یہ تریم قسم ام چیز سی کیا اخ قانون تہ برقرار روزان بیشی یہ شخص تہ بچن ام عذاب نش ام سزا نش تریم چیز اس امس سفارش کرن وول یہ ام سن نظرن من ون اخ محترم شخص بنان اخ فضیلت وول شخص بنان کہ ام کر بادشاہ سند دربار سفارش نین تو بادشاہ مان ام سفارش ات ون شفاعت رحمت یہ شفاعت رحمت گھس قیامت نئی اللہ تعالیٰ کنسی ہندس روبس تو دبدبس تل تو پتہ کر سفارش قبول نئی اللہ تعالیٰ گھن کنسی ہندس محبت من مجبور نہ تریم چیز یل اللہ تعالیٰ رحم و کرم کر تم سن سفارش قبول کر ام پتہ وچھتو تھی شفاعت مسلہ کت پہ کر اللہ تعالیٰ کت پہ کر پنن مندن ہن سفارش قبول مثال کے طور پر سمجھا بہ روز محشر حساب خطر ام دہ حساب دن مگر یم سات روز محشر بپا گسی ات کرن نہ حساب کتاب لگی نہ کیا روایت ترین ہتن وری روزن لوگ کتنے پہ پریشان تو دربدر مگر شفاعت حساب ہی لگے نبی کریم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو ات تیز حالت خراب ات تیز سختی لوکن یہ تم برداشت ہکن کر انتہائی مجبور تو سختی ہندس حالت اندر آسان لوگ اللہ تعالیٰ کرن پن رحم و کرم تہ صحیح بخاری کتاب تفسیر اندر کرن ابو حریرہ بیان رضی اللہ عنہ فرماؤن اک دو نبی کریم صلی اللہ علیہ وسلم یمن برو کن آو کیا ماز تنول کرن کھن خاطر ام پہ دلو ماز لوش ام نائٹ فل پہ اس کنگک ماز کنگک ماز اس جانورس کنگو یت ون تمک ماز اس پسند نبی کریم صلی اللہ علیہ وسلم امی مز تجم اڑ ہن تو اتے فرمو وچھ راوی کت پہ کم کم حرکات و سکنات تامت نقل کر نبی کریم سن صلی اللہ علیہ وسلم ام پہ فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو قیامت دہ آس بہ سردار تمام لوکن ہند تک کیا وجہ آس فرمو لوک یل ساری جمع کر اکسی میدان اندر کہ تمہن اگر کھانا کریک ویس دن آواز ویس دن اعلان ویس کر سارے تام وات آواز اگر کھانا ویس تمہن وچن تو سارے ہکہ آرام سان وچن فرمو اتی آسمان یہ آفتاب یہ واریہ قریب ان ام سیت گسی لکن تیوت تکلیف تیت مشکلات تیز سختی لکن یس تم برداشت ہکن کرت بالآخر کرن لوک مشور دپن ہے یہ عذاب تل نیرن کن پہ ون آس نہ حساب لوگمت مگر دہ کمیک دہ حساب کے مگر حساب لگی نا پتہ کریں پنہ جائیں مشور اس گھو کس انسانس نش اس سفارش کر دراصل اللہ تعالیٰ ہس تمام پیغمبرن پہ دن فضیلت پنس محبوب جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم حساب لاگن مگر کم سن ذریعہ
سفارش کمی سر کرنا ہے گوڑ جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہ شفاعت رحمت ام پہ گھن روایت اندر آمت بہت خلاص بیان روایت اندر آمت یم گھن گوڈت آدم علیہ السلام نش ہتے کریں عرض انت ابو البشر خلقک اللہ بیدی ابو البشر یعنی تمام لوکن ہند مول آدم علیہ السلام نش گھن چھ تمام لوکن ہند مول یہ ٹھیک فضیلت بیشے سے یہ فضیلت کہ چھ اللہ تعالیٰ پنہ اتھ ست بنوت یہ سمجھو یہ مسئلہ خلقک اللہ بیدی چھ اللہ تعالیٰ پنہ اتھ ست بنوت اتس تس یہ عقید مسئلہ یاد تون یہ وس مانے کڑم چھ اللہ تعالیٰ پنہ قدرت ست بنوت یا پنہ طاقت ست بنوت امام ابو الحسن اشعری رحمہ اللہ کرن اتس تھوڑا تفصیل بیان علی بانہ ہس اندر فرماون اگر اس ونو قدرت ست تیل کیا فضیلت آئے آدم علیہ السلام سے ابلیس اس پر ابلیس تے آو قدرت سے بناو اللہ تعالی بنو ابلیس پن قدرت سے کہ ابلیس بنو پانے اللہ تعالی بنو پن قدرت سے ابلیس باقی مخلوقات بنائیں پن قدرت سے مگر آدم علیہ السلام اس تھو نی شرف سے بنو پن ہاتھ سے کیا اللہ تعالی شاعت اشی عقید تھو قران چھ ونن بی یدہ ید مانی گو ہاتھ مگر یہ ہکو نہ اس پن سے ہاتھ سے تشبیہ دیت اس ونو نے کہ اللہ تعالی شو یوت ہاتھ کیاز اللہ تعالیٰ فرمان لائس کم اس لیے شعیع اللہ تعالیٰ ہو شی نکا ولم یکن لہ کفوا احد اللہ تعالیٰ ہو شی نکا اس کا ہم تمس نو اس مثال دیت اش یقین تو اعتقاد تھون کہ اللہ تعالیٰ ات مگر تشبیہ ہکو نہ کس ات سیت کیاز اللہ تعالیٰ یوت چھ اس دبا یوت اللہ تعالیٰ تیت تم سن ات بلکہ حدیث اندر آو نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرمو اللہ تعالیٰ ز ات دونوں سے دشین ات اس یقین تھون یہ مے اللہ تعالیٰ سے ات تیت اللہ تعالیٰ ات ہو اتس قدرت لفظ استعمال کرت نہ ات مانے گو قدرت نہ بلکہ ونو اتس اتے ترجم مگر سہ ات ہو پنس اتس ست تشبیہ دت اس یہ تصور کر کہ اللہ تعالیٰ سے یوت ات تمس کفر حکم لگان سافر بنان اس لیے گھر خیال تون تشبیہ تھو نی مجسمہ بنو نی مجسمہ مانے کس انسان سے دمو نا تشبیہ بلکہ دبا یوت اللہ تعالیٰ تیت تم سند اسماء و صفات تیت تم سند ات تو تیت تم سند باقی صفات یتس فرمان نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہ لوگ یم کرن آدم علیہ السلام برو کن تہذ فضیلت بیان سہ کور اللہ تعالیٰ بنو سہ ابو البشر تات سوت سی بنو اللہ تعالیٰ سہ پنہ ات سوت ونفق فیک من روحی پنہ روحو مز اخ روح کورن چے مز فوکن سہ یعنی چے مز ترون سہ اور پتہ فرشتن حکم دن کہ تھی کرو امس سجدہ آدم علیہ السلام کرو سجدہ تمو کوری چے سجدہ خلاصہ کلام اشفع لنا الی ربک وہ کر تو مہربانی یعنی چھک اللہ تعالیٰ نزدیک یوت مکرم یوت افضل تیل کر تم اللہ تعالیٰ سن دربار سے سفارش وچھو یہ آدم علیہ السلام پتہ نہیں تو ازی کم کھن مت ان ات بنائے چھ مشکل کشا تو حاجت روا ان کس حیثیت تمس برو کن مگر آدم علیہ الصلوۃ والسلام ونک یم ساتن امس ون اس کر سفارش اللہ تعالیٰ سن دربار آدم علیہ السلام دبک مے چھ اختیار آز چھ اللہ تعالیٰ تیوت غضب ناک یوت نہ ام برہ اس نہ ام پتہ اس لیے مے چھ طاقت بہ ہیکا اللہ تعالیٰ سن دربار تہ سفارش کرت کہ حساب لگن جلدی آدم علیہ السلام کرے انکار آدم علیہ السلام دبک و انہ قد نہانی عن الشجرۃ مے کرے نا اللہ تعالیٰ ہن تم کل نش رکاون اللہ تعالیٰ فرمائے ث گز نا ات کلس نزدیک مگر بہ گوس تت نزدیک مے خطر کہ مے رٹ ات پہ اللہ تعالیٰ اس کتہ شجر ممنوع نش دہس راتس گھن اس کتہ منع کردہ چیزن نش دہس راتس گھن اس کتن حرام کامن اندر دہس راتس مبتلا گھن آدم علیہ السلام گئی سہ اخ سہو کہ سہ گو تک کلس نزدیک اللہ تعالیٰ ہن سن جنت مزے کڑ یہ گھس تھی تصور آن کہ رب سن دربار کیا معاملہ سون یہ گو پیغمبرن ہند حال پیغمبر دپان بلکہ پیغمبرن ہند یت دپو والد تمام لوکن ہند مول آدم علیہ السلام دپان مے چھ اختیار رب سن دربار سفارش کرن تھی گھو بدل کس نش ام پہ گھن نوح علیہ السلام نش تمس کریں تم سن فضیلت بیان نوح علیہ السلام کریں انکار نہ حظ بہت ہک گھت کیا مے پنس قومس کورمت بد دعا سہ قوم گو سورے ہلاک
مجھ تھار خبر مہ ما ات پہ پکڑ کر اس لیے مجھے اختیار سفارش کرن تھی گھو ابراہیم علیہ السلام نش ابراہیم علیہ السلام امس ون خلیل اللہ امس ون ٹھن اللہ تعالیٰ سن خلیل ٹھن اللہ تعالیٰ سن رسول اس کر سفارش ٹھن وچن ات عذابس اندر ونکس مبتلا مگر ابراہیم علیہ السلام تک مجھے اختیار اللہ تعالیٰ ونکس زبردست غضب نا اس لیے بہ ہوں نو تھی سفارش کرت تھی گھو موسیٰ علیہ السلام نش موسیٰ علیہ السلام نش گھن تمس کریں تک پن حساب بیان پن فضیلت بیان ٹھیک کور نا اللہ تعالیٰ ہن کلام ٹورک نا اللہ تعالیٰ ہن برگزید پیغمبر مگر سہ کر انکار دیکھ نا بہ ہوں نو تھی سفارش کرت کی مان ات گومت اخ شخص قتل یم سن قتل حکم نا اللہ تعالیٰ دیت حالانکہ اللہ تعالیٰ کر تمس تمے سات مغفرت تمہ چیز مگر بہ ہوں یہ چیز کرت اس لیے سہ کر انکار امہ پہ گھن عیسیٰ علیہ السلام نش عیسیٰ علیہ السلام تر انکار دپک مچھن اختیار بالآخر واتن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تام اتے کریں عرض یا محمد انت رسول اللہ وخاتم الانبیاء وقد غفر اللہ لك ما تقدم من ذنبك وما تاخرت یم کریں عرض تاشک اللہ تعالیٰ سن رسول تاشک خاتم الانبیاء آخری پیغمبر تاشک تمام سہون تمام خلاف واقع کامن معاف کرمت رب العالمین اشفع لنا الى ربك اس کر تاز سفارش اللہ تعالیٰ سن دربار اللہ تعالیٰ الى ما نحن فيه وشن اس کت بدترین مصیبت اس حالس اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماون امہ پہ گھس بہ اللہ تعالیٰ سن عرش نخ یہ لاسٹ امید امہ پہ گھس بہ اللہ تعالیٰ سن عرش نخ اتے کر بہ اللہ تعالیٰ سن دربار سجدہ امہ پہ ترائے اللہ تعالیٰ میانس دلس اندر تم کلمات تم تعریفی کلمات یم نو اوتس تام کنس ہندس دلس مز آسن ترمت بہ کر تموی کلماتو ست اللہ تعالیٰ سن دربار استدعا گزارش شفاعت خطر دعا اللہ تعالیٰ سن تعریف کر بس روایت اندر یہ ستن دہن یہ سجد زیوٹ بالآخر یہ اللہ تعالیٰ سن طرف ندا یا محمد ارفع راسک اے محمد صلی اللہ علیہ وسلم تلو پن سر مبارک تھوت سل تی تھی منو تھی عطا کرنا وشفا تو شفا تھی کرو شفاعت تہن سفارش قبول کرنا امہ پتہ کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم سفارش مطلب کمہ خاطر حساب خاطر حالانکہ حساب چھنا اللہ تعالیٰ لاگن مگر یہ فضیلت بناونے خاطر فضیلت بڑھاونے خاطر تاکہ تمام فضیلت مزہ تمام پیغمبر کھت افضل ترین پیغمبر جناب محمد رسول اللہ امہ خاطر کرنا گوڑ امس ات یہ سفارش ات ون شفاعت رحمت رب العالمین کرو دعا اس تھین ات شفاعت امیدوار ربنا تقبل منا انك انت السميع العليم. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى وبعد يقول الله عز وجل من ذا الذي يشفع عنده إلا بإذنه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنا علما اللہ تعالیٰ سن بے شمار حمد و ثنا بے سن درود و سلام پر ذات اقدس محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بس تھی برونہ کن عرض کرن شفاعت مسائل قیامت مز یم سات شفاعت یہ کر سہ کم طریقہ یہ کر خلاصے کلام گوڈنی خطبک یہ کہ شفاعت کس معاملس اندر بنیادی ترے شرط قید اذا فات الشرط فات المشروط اگر شرط پھٹ مشروط تہ پھٹ تھی سم ترے شرط ات پہ لگان آمت اگر یہ مز اخ شرط تہ پھٹ شفاعت ہنس ہندس حقس مز گت پہ نماز پڑھن امہ خاطر وضو شرط اگر کنس نماز مز وضو پھٹن سہ نماز پھٹن تھی کیاز اضافات شرط یل شرطی پھٹ وضو پھٹ فاتن مشروط نماز تہ پھٹ تتھے پہ شفاعت گھس تیل تات اندر ترے شرط لبن یہ اگر تریو مز اخ شرط پھٹ تمس شخص سندس حقس مز گھس سفارش قبول نمبر اخ آو ات مز ون برہ کن اس کہ اس شفاعت کر امس گھس آس اللہ تعالیٰ سن اجازت فرمان من الذي يشفع عنده الا باذنه کہن چھ اللہ تعالیٰ سن دربار شفاعت کرن وول سوائے سو یمس اجازت دی اللہ تعالیٰ گو اگر اس بناو پنہ گمان سہ کہ فلاں شخص کر سفارش ام سہ سفارش کرن وول سہ بنن سہ بن تیل سفارش کرن وول یل تمس اللہ تعالیٰ اختیار دی دویم چیز گو یم سندس حقس مز سفارش کرنے یی
تم سندس حقس مز گوس رز آسن رب العالمین. امس مثال سمجھو یت پہ کہ اگر نوح علیہ السلام پنس نیچی سندس حقس مز سفارش ویس کر تم سند نیچو اس نافرمان اللہ تعالی نت اللہ تعالیٰ نے اختیار دیتمت پہ اللہ تعالیٰ دی اختیار نوح علیہ السلام ثہ کر سفارش سن کر پنس نیچی سندس حقس مز یا پن خاندارنی ہندس حقس مز سفارش سہ سفارش گھس نا قبول. اکھ شرط یون لب کس شرط کہ نوح علیہ السلام اجازت دم شرط یہ لب کی سندس حقس مز یہ تم سن اختیار پہ تک پہ تم سندس حقس مز اجازت کیا تم نافرمان اتھے کٹ ابراہیم علیہ السلام امس یہ اختیار دن سفارش ہوں کر پن نزدیکین ہن سفارش مگر یہ سفارش چلو امس آو اخ شرط لب یہ زن دن بہر پنس مالس آدر سندس حقس مز سفارش سہ ہیک گھت قبول کیا آزر اس نافرمان آزر اس کافر ام سندس حقس مز ہیک سفارش گھت اتھے کٹ یم سات باقی باقی وچو یمن لوط علیہ السلام سن ذکر تیوان قرآن اندر کہ تم سز خاندارن اس نافرمان سن ویچ بہر ام سندس حقس مز سفارش لوط علیہ السلام پیغمبر ام سندس حقس مز یہ سفارش ہوں اجازت دن ثار سفارش مگر پنہ خاندارن ہندس حقس مز ہیک اجازت ملت گوم یہ زرت آئے لب اخ گوم ام سندس حقس مز گھس گڈ اللہ تعالیٰ اجازت دن کہ ٹھیک سفارش کرت دویم چیز یم سندس یمس یہ سفارش کرت تمس متعلق اسس اللہ تعالیٰ اجازت دن تریم چیز اس توحید پسند آس توحید بول گوس یہ آن اگر امس مجھ شرک آو لب تیل کر ساری امس اعلان برات نبی کریم فرمو صلی اللہ علیہ وسلم سنن ابن ماجہ کے حوالہ کتاب الزہد اندر راوی عوف بن مالک رضی اللہ عنہ فرمان فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم تو پتہ آج دیت مے اللہ تعالیٰ ہن دون چیزن ہند اختیار یعنی دویم مز کر اخ چیز قبول فرمو یا تنی نصب امت سے اتھے کٹ تم کرو بلا حساب و کتاب جنت اس داخل مگر تیل چھو سفارش ہوں اجازت یا تی کرک ثہ سفارش تو نصب تھو نا کی پتہ اگر ثہ نصب زیادہ تہ ہیک سفارش کرت تمن تم تراو یل نصب کم آس نا سہ پہ پن مسلہ ثہ یا او اختیار دن نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو مے کور اختیار سفارش کیاز اگر یہ نصب کر ہن ممکن باقی نصبس متعلق ہیکن پہ سفارش گھت مگر یہ سفارش ہوں اختیار آو ممکن تیل ہیک نصب زیادہ تہ سفارش کرت جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم صحابہ کرام پر عرض قلنا یا رسول اللہ ادعو اللہ عرض کرک اے ٹاٹ نبی صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ کر تحس دعا اتس فرمان اس تھی سفارش من یہ وچو تھی عقید کیا اس صحابہ کرام اللہ تعالیٰ کرو دعا ان یجعلنا من اہلہا اللہ تعالیٰ کر تو دعا سنس حقس من کہ تس یمن سفارش کرن اندر سفارش یمن یہ کرنا تہند سی حقس من گھس واتن تمن من گھس شمار گھن یہ کر تو دعا اللہ تعالیٰ سن دربار خلاصہ کلام کہ اس پن چھ گمان کورمت یہ کہ فلان تر سفارش فلان تر سفارش یہ ابس تو فضول ات چھن حاصل یہ پیغمبر تسن اللہ تعالیٰ سن دربار خوف زدہ تت کیا امید آس شفاعت کس معاملس مز تھو امید اللہ تعالیٰ نش کہ اللہ تعالیٰ کرنا پتہ یم سن ذریعہ آس کرنا تو تم سن ذریعہ سفارش مگر امید تھو اللہ تعالیٰ نش کہ اللہ تعالیٰ کر سفارش نت تھو اس تمن لوکن نش یمن پتہ اس پتہ خبر یم گھسنا تب پان یل یا نہ گھسنا یل تہندس بارس مز آس نہ قرآن بیان کران نہ حدیث بیان کران اس لیے پنہ زام پنہ وبان مطابق دپان فلان کر مے سفارش یہ صحیح طریقہ بلکہ امید تھو سفارش مز اللہ تعالیٰ کن ان شاء اللہ آئند تو روز یہ مسئلہ جاری ات مز روز واریہ مسائل اتھے کٹ آئند جمعہ مز کرو ان شاء اللہ تمن ہند تفصیل تہ بیان رب العالمین کرو دعا عرش والے اس تہ کرزی تمن لوکن اندر شمار یمن شفاعت کر جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم رب العالمین سن تمام سہو خدا کر ماں رب العالمین سن پریشانی کر دور رب العالمین ملت پریشانی کر دور رب العالمین ملت پریشانی کر دور رب العالمین یتس تہ مسلمان مظلوم کی مظلومی کر دور رب العالمین سانین ارواحن کر مغفرت رب العالمین سانین ارواحن کر مغفرت رب العالمین یمن والدین زندہ تمن تہ مغفرت رب العالمین یمن گزرے تمن کر کروٹ کروٹ جنت نصیب رب العالمین ماجد بن کوڑ کر اسن ہدایت رب العالمین دینس عفتس کر حفاظت رب العالمین سانس ایمانس کر حفاظت رب العالمین سانس مالس کر حفاظت یا رسول دعا شی کرن
یم تہ بیٚیہِ اولاد رب تِمن کٔر اولاد صالحہ عطا، رب العالمین تِمن کٔر اولاد صالحہ عطا، رب العالمین یِمن دِتمٕتۍ چھِکھ تِم بنٲوکھ صالحہ تہٕ پرہیزگار، رب تِم بنٲوکھ دیٖنٕکۍ خدمت گُزار، رب العالمین تِم بنٲوکھ دیٖنٕکۍ خدمت گُزار، عرش والے سٲنۍ دُنیٲوی مراحل تہِ کر آسان، رب العالمین سٲنۍ آخرتٕکۍ مراحل تہِ کٔرزِ آسان، رب العالمین قبرِ ہِنٛز تنگی نِش دِ نجات، رب العالمین موت چہِ سختی نِش دِ نجات، رب العالمین قبرِ ہِنٛدِ اَنہِ گٹہِ نِش دِ نجات، عرش والے دعا چھِ کَرُن روزِ محشرس منٛز تٔرِ پنٛنِس سایَس تل، رب العالمین روزِ محشر چہِ سختی نِش دِ نجات، رب العالمین پوٗرٕ صراطس دیٖزِ تار، عرش والے جنتس اندر کر جاے، رب العالمین اسہِ کر جنتس اندر جاے، سانٮ۪ن والدینن سان جنت الفردوسس اندر کر جاے، عرش والے دُنیاہس اندرٕے کٔرزِ مغفرت، رب العالمین دُنیاہس اندرٕے کٔرزِ مغفرت، رب العالمین ییٚتس تہِ مسلمان پریشان حال، رب العالمین ییٚتس تہِ مسلمان مظلوٗم، رب العالمین یِہنٛز مظلوٗمی کر دوٗر، رب سٲنۍ مظلوٗمی کر دوٗر، رب العالمین سٲنۍ مظلوٗمی کر دوٗر، رب العالمین اسہِ کٔر ہدایت، رب العالمین اسہِ کٔر ہدایت، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، اقول قولي هذا استغفر الله لي ولكم.